ابا، موئي مصريء جو پٽڪو لهي ويو ٻيو. اي هائو اما، وڏي بي عزتي ٿي آهي ڪاڪي مصريء جي. چون ٿا ته موئي مجيريء مصريء کي بنگلي تي گهرايو آهي. اي هائو اما، هيء ڳالهه سچي آهي. ته پوء ابا، موئي مصريء کي اهو نڀاڳو ڪٽي ڪٽي کل لاهي ڇڏيندو. اي اما، ڪئي به اهڙي غلطي آهي، ڀلين پيو ڪٽجي. نه ابا نه، ائين مه چئه. پنهنجو ويچاري ڪهڙو ڏوهه ڪيو آهي جو ائين پاراتو ٿو ڏيس. اما، پنڊ سان ڪاڪي مصري پاڻ ڪئي آهي، هاڻي پيو لوڙي. هائو ابا، هي ڳالهه ته ضرور آهي. اما، لڳي ٿو ته ڇوري هن وهانء ۾ خوش ڪين هئي. ها پٽ، ائين ته آهي. ائين ته مون کي به خبر هئي. اما، ان جو نتيجو اهو نڪتو ته چوري به وئي ۽ بي عزتي به ٿي. هائو ابا، هي ظلم ته پان سي به ٿي چڪو آهي. رب جي سرڪار ڏاڍي آهي، تڏهن ته چوان ٿي، کلندي تان خير. هائو اما، بروبر. چڱو ابا، تون ويهه ته آئون پاڻيء جي گوئي ڀري اچان. اما، تون پاڻي لاء؟ ادي سوکان ڪٿي وئي آهي؟ ابا، سکان تپي پئي آهي، آئون ڀري ٿي اچان پاڻي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.